السلام علیکم دوستاک، نن نمے تینا چینل ٹی بخیر اٹ پانہ اور اینو نن انشاءاللہ اسہ سیریز اس شروع کننگ ٹی ان پروناؤن نا قسم آتا بارو اٹ۔ انتئے کہ یعنی کہ پروناؤن نا قسم آک بھاز ءُ، تو ہندا خاطران اسہ ویڈیو سے ٹی اوفک مطلب جاگہ مننگ کپسہ یا مطلب صحیح صحیح مینشن مننگ کپسہ، ہمو خاطران نن دافتا مختلف انشاءاللہ ویڈیو جوڑون۔ اور نم ہنگاگا معلومات کننگ خواہرے پروناؤن نا قسم آتا بارو اٹ، تو انشاءاللہ نم ننا ویڈیو ہننگ کیرے، یعنی کہ ہندن کہ داڑے لکھوک ءِ The Kinds of Pronoun Part 1، تو دادے نن انشاءاللہ اینو خوانون، لیکن مستی کہ نم ہنگا معلومات کننگ خواہرے ایلو پروناؤن نا قسم آتا بارو اٹ، گڑا نم ہننگ کیرے ننا ویڈیو ءِ انشاءاللہ The Kinds of Pronoun Part 2، The Kinds of Pronoun Part 3، The Kinds of Pronoun Part 4، The Kinds of Pronoun Part 5، ہندن مستی۔ صحیح ءِ؟ گڑا اللہ خیر کے اینو انشاءاللہ نن خوانون پروناؤن نا قسم آتا، یعنی کہ چار مشہور انگا قسم آتا بارو اٹ، ہرافک مطلب عموماً ننا ہرا روزمرہ نا زندگی ٹی استعمال مریرہ۔ صحیح ءِ؟ داسہ نن کان اولیکو قسم ئنا پاسو آ۔ صحیح ءِ؟ اولیکو قسم ءِ تہ ڈیمانسٹریٹو پروناؤنس۔ یعنی کہ مطلب دا ڈیمانسٹریٹو، the word اسہ ورب آن پیش تمانے، ڈیمانسٹریٹ آن پیش تمانے۔ ڈیمانسٹریٹ نا معنی نشان تننگ، اسہ گڑاسے نا نشاندہی کننگ، اشارہ کننگ اسہ پاس گڑاسے نا کنڈا۔ صحیح ءِ؟ تو دا مشہور انگا ڈیمانسٹریٹو پروناؤن آک چار ءُ، دس، that, these, those. ٹھیک ہے، داسہ دافتے جملہ ٹی استعمال کیوہ، سینٹنس ٹی استعمال کیوہ تا، تاکہ نما سمجھنگ ٹی آسانی مرے انشاءاللہ۔ ٹھیک ہے، This is my car, that is my car, these are our cars, those are our cars. ٹھیک ہے، تو داسہ دافتے ٹی فرق بھی ہندادے کہ ہرا ٹائما اسہ گڑاسے ننا راٹے تو نن پانہ یعنی کہ this is my car۔ اچھا، اسہ گڑاسے لیکن ننے آن مچہ مر ءِ تو نن پانہ that is my car۔ اگہ خدا نخواستہ بھاز گڑا ءُ ننا راٹ ءُ تو نن پانہ these are our shoes یا these are my shoes۔ لیکن اگہ بھاز گڑا ءُ ننے آن مر ءُ تو نن پانہ those are their cars, those are their houses۔ صحیح ءِ؟ گڑا دا مسئلہ خیر کے داسہ زندگانی مس، انشاءاللہ نن مستی کانہ۔ Excuse me. Aloe قسم ئنا پاسو آ، یعنی کہ پروناؤن نا ایلو قسم ئنا پاسو آ، اودے پارہ سبجیکٹو پروناؤن۔ اور دادے ارا پن پین ارے، نامینیٹو پروناؤن یا پرسنل پروناؤن۔ خدا نخواستہ جاگہ سے کہ نی لکھوک خنس بھئی پرسنل پروناؤن تو اونا مطلب ءِ سبجیکٹو پروناؤن۔ اگر نی جاگہ سے لکھوک خنس کہ بھئی نامینیٹو پروناؤن تو اونا معنی ءِ بھی سبجیکٹو پروناؤن۔ دا ہر مسٹ نا اسہ پن ءِ، اسٹ تو صحیح ءِ۔ داڑے اوفتا ای لکھانٹ بھی ہندادے سبجیکٹو، پرسنل، نامینیٹو پروناؤنس۔ یعنی کہ subjective pronouns, personal pronouns, nominative pronouns۔ ٹھیک ہے، دا ہمو اسہ گڑا ءِ۔ اچھا، سبجیکٹو پروناؤن آک ہمو پروناؤن آکو ہرافک اکثر جملہ نا، اکثر سینٹنس نا شروعات ٹی لگیرہ، یا تو کم سے کم ورب آن مالو لگیرہ، صحیح ہے؟ کہ اوفک مطلب ہرا فعل، صحیح ہے، ہرا کاریم نا یعنی کہ تذکرہ مننگ ٹی ہمو جملہ ٹی ہمو کاریم نا اوفک کروکاک مریرہ، یعنی کہ ہمو کاریم ہراتکہ جملہ ٹی استعمال کننگانے تو اونا دافک ذمہ دار پاننگ کیسہ، مطلب دافک ہمو کاریم نا ذمہ دار ءُ۔ صحیح ہے؟ تو اوفک دادو سبجیکٹو پروناؤن آک I، you، we، they، he، she، it۔ صحیح ہے؟ داسہ ای دافتے جملہ ٹی استعمال کیوہ انشاءاللہ، بلکہ کوشش کیوہ کہ نما زیادہ سمجھ ٹی برے، بہتر سمجھ ٹی برے۔ I will go, you will go, we will go, they will go, he will go, she will go, it will go۔ ٹھیک ہے؟ تو داسہ اللہ خیر کے نن کانہ مسٹمیکو قسم ئنا پاسو آ، اور مسٹمیکو قسم ءِ تہ آبجیکٹو پروناؤنس۔ اچھا، آبجیکٹو پروناؤن ہمو پروناؤن ءِ کہ ہرا یا تو جملہ نا آخر ٹی بریک، اگہ اون اف تو کم سے کم، کم سے کم ورب آن پدا بریک۔ انتئے کہ ورب ئنا ہرا رزلٹ ءِ، ورب ئنا ہرا نتیجہ ءِ، یعنی کہ او ہموڑا مریک، یعنی کہ ہمو پروناؤن آ تمک۔ ورب ئنا فعل ءِ، ہرا کاریم ءِ، اونا اثر تمک ہندا پروناؤن آ۔ ہمو خاطران دادے آبجیکٹو پروناؤن پارینو۔ انتئے کہ دا ورب ئنا ریسیو کروکا ءِ، the action نا ریسیو کروکا ءِ، یعنی کہ ہندا ورب آن، ہندا فعل آن اثر ہلوکا ءِ، یعنی کہ اثر ہنداڑا تمک، ہندا خاطران پارینو تو آبجیکٹو پروناؤن۔ ٹھیک ہے؟ تو اوفک اریر دادو آبجیکٹو پروناؤن آک، me, you, us, them, him, her, it۔ داسہ ای جملہ ٹی استعمال کیوہ تہ، بلکہ بہتر نما سمجھ ٹی برے۔ He saw me, he saw you, ہی سا اس، ہی سا دم، ہی سا ہم، ہی سا ہر، ہی سا اٹ۔ تو دا مس آبجیکٹو پروناؤن آک۔ داسہ لخر کہ نن کانہ پوزیسو پروناؤن تا پاسوا، صحیح ءِ؟ یعنی کہ پوزیسو پروناؤن، داسہ ہندا ورڈ پوزیسو پیش تمانے ورب آن پوزیس، صحیح ءِ؟ پوزیس نا معنی اگہ پین ورب داڑتو خلیس، یعنی کہ سملر ورب خلیس، ہنداڑان برو پین سینونم یعنی کہ خلیس تو morning cake to have, to own. اگہ داسہ ای انگلش it پاو کہ I own this marker، تو دانا مطلب ءِ I possess this marker۔ اگہ ای پاو I have this marker، تو دانا بھی ہندا مطلب ءِ کہ I possess this marker۔ صحیح ءِ؟ پوزیس نا معنی کہ اسہ گڑاسے نا مالک مننگ، اسہ گڑاسے نے تو موجود مرے، نا مرے، تو اودے پارہ پوزیس۔ ٹھیک ہے؟ تو پوزیسو پروناؤن آک دادو، صحیح ءِ؟ اور پوزیسو پروناؤن آک، یعنی کہ دا پروناؤن آک، پوزیسو پروناؤن آک مالک نا اور ملکیت نا نیام ٹی ہرا تعلق ءِ اودے ظاہر کیرہ، صحیح ءِ؟ یعنی کہ مالک ءِ اور ملکیت ءِ ظاہر کیرہ، صحیح ءِ؟ یا تو اسہ بندغ نا ایلو بندغ تو تعلق ءِ ظاہر کیرہ، صحیح ءِ؟ یا اسہ بندغ نا ایلو گڑا تو یا ساہدار سے تو سے تو مرے تعلق ءِ ظاہر کیرہ، صحیح ءِ؟ تو دافک ہندا خاطر استعمال مریرہ، ٹھیک ہے؟ تو اسہ خوانوہ تا، my, mine, your, yours, our, ours, their, theirs, her, hers, his, his, its, its۔ اچھا، دافک ہندا ارا ارا قسم نا پوزیسو پروناؤن آک، لیکن دافتے ٹی ہندا فرق ءِ کہ دافتا معنی بھی اسٹ ءِ اور پن تا بھی اسٹ ءِ، لیکن دافک جملہ ٹی مچہ مختلف استعمال مریرہ، صحیح ءِ؟ معنی اسہ اسٹ تیرہ، لیکن استعمال مرے ٹی مچہ مختلف ءُ۔ انتئے کہ دا پروناؤن، دا زی ئنا کو، دافک ہمو گڑا نا پن ءِ ہلنگ ٹی اس نی جملہ ٹی تو اوڑا مالو لگیرہ، اور دافک دا کیرہ خنسہ، دا اکثر جملہ نا اخیر ٹی لگیرہ، جملہ نا لاسٹ آ لگیرہ، صحیح ءِ؟ تو اسہ اور دافتے گڑاس ایگزامپل ای لکھانٹ، دافتا اسہ گڑاس پین پاونے۔ او گڑا دادے کہ دا پوزیسو پروناؤن آتے ای نی مسہ قسم اٹ استعمال کننگ کیسہ، صحیح ءِ؟ ٹھیک ہے؟ تو داسہ ہندا خاطران ای، یعنی کہ چار پروناؤن کہ ای مطلب ہر اسٹ کہ دا مسہ مسہ جملہ جوڑانو، لیکن جاگہ نا کمی نا وجہ نا خاطران پین تو جاگہ الو، لیکن چار کہ دا جوڑانو۔ ہر اسہ پروناؤن کہ ای مسہ جملہ جوڑانو استعمال ٹی تا، صحیح ءِ؟ کہ داسہ ہُرس نی انت فرق ءِ، صحیح استعمال ٹی تا امر استعمال مریرہ مسہ قسم اٹ، ٹھیک ہے؟ داسہ ہُرس نی، this is my car، داسہ خنسہ دا زی ئنا ءِ، دا گڑا نا پن آن مالو بننگ ٹی، صحیح ءِ؟ کار داڑا مالو لگنگ ٹی ءِ، صحیح ءِ؟ اور دادے داسہ دا کیرغ آن لگو، صحیح ءِ؟ سوری، اخیر ٹی لگو دا جملہ نا، this car is mine۔ اچھا، ہمو جملہ ٹی اگر نی گڑا نا بالکل پن ءِ ذکر کننگ خواہپیسہ، بالکل پن ءِ ہلنگ خواہپیسہ، تو نی مختصر پاننگ کیسہ، this is mine۔ ٹھیک ہے؟ داسہ نی ہُر فرق ءِ تا، that is your house, that house is yours, that is yours۔ These are our shoes. These shoes are ours. These are ours. Those are their books. Those books are theirs. Those are theirs. صحیح ءِ؟ دا براہوئی it morning cake امر؟ براہوئی اٹ مچہ سمجھافنگ نے۔ This is my car. صحیح ءِ؟ دا کنا کار ءِ۔ This car is mine. دا کار کنا ءِ۔ This is mine. داد کنا ءِ۔ یعنی کہ اولیکو جملہ ٹی مننگ ٹی ءِ کہ دا کنا گاڈی ءِ، ارٹمیکو جملہ ٹی مننگ ٹی ءِ کہ دا گاڈی کنا ءِ، مسٹمیکو جملہ ٹی مننگ ٹی ءِ دا کنا ءِ۔ ٹھیک ہے؟ تو ہندا مس ولدا آخر کہ اینو نا پروناؤن نا قسم آک، صحیح ءِ؟ تو زندگانی مس ولدا آخر کہ پین انشاءاللہ اسہ پوسکنو ویڈیو سے تو اور پوسکنو گرامیٹیکل پوائنٹ سے تو، صحیح ءِ؟ مطلب the series ہم پدا ولدا آخر کہ گڑا اسکان کا اللہ حافظ۔